جيبها جيبها، نفس الشيء جيبها. إيه. والله حمدان. بعده بعده بعده، حتى لو اصغر اصغر. قد هاي؟ 4800. خلي واحد اصغر، حط اصغر من هاي، اصغر من هاي، هاي كبيرة، هاي هاي كبيرة حجي. هاي قد هاي؟ هاي مضبوط 1800. لا لا، بالعدله بالعدله ب 20. هاي هاي يا خالد. التسجيل والإكساج الصوتي مقتدى رائد. شباب، اليوم 22/8/2026. يلا شيخ ابو عقرب، يلا ابو علي، يلا كيان، يلا ابو مصطفى العلم. انا واشل وشالك كذب، شنو السبب منيت علي؟ حيا الله حيا الله حيا الله الشيخ، حيا الله حناني مال طحين تمن. مرة شلون اللبن؟ شلون يا محسن اللبن؟ واشل وشالك كذب. راك يم السمك. شنو السبب منيت؟ لا ولا خليته اوصلهم. انا يا ريت طاريش يصح منك على والشدام. شباب، هذا الوجيه، هذا وجيه، هذا 4 كيالو. توجد عليك منار قلب ابويا، ماشي وشالك كذب، شنو السبب منيت على؟ ها شنو هذا ابو علي؟ هذا واحد سواه مثل وشه. ها؟ يا ريت طارش يصح منك. شو يبغى ابوك؟ اعطينا رايك. وانشداد اصبحت ريح الجسم والعقل عن انشدا. انا يا يوم نقعد سوا حبل الوصل ونشد ابويا، يا يوم نقعد سوا حبل الوصل ونشد. انا قمت اندب بهاي ربك وانت عمين علي. لا اريد يترس السمكة ترس. انا ولا ما تضعوني يا جودرة يماك، ضعونا يا ابو النور، ضعونا يا خزعة مالي خال، ضعونا شودرت يمك وانا خايف. يلا ابو فيصل. وعظامي بهدرة. غبي يا مايت، غبي يا مايت، مكلفة يا مرمرة محن ظلامة يا ماما. يقول عيدان على ابو سحامة معذبة ما يا ما يا غالب مرمى ما يا ما اي معذبة ما يا ما. يقول شوية توني. معذبة يا صبح رموح يا نار. حصريا لدى مؤسسة رائد المحمداوي. وانا ما مايت، وانا ما اخذت الحيدة ما يرجع شفت رايا سما. يلا ابو مقتدى. يا ابو خلا يا باي قلب ما يا باي قلب ما قلب باي. هذه تشوفون حمد. ما يا باي وياك من تعتب يا قلب. ناس كلها. يقول جبا ما على شايل العزين شلون الحزين. لا ما يا ما يمشي العصر مناك مناك يا تاير من العرب روحي روحي يا ماي روحي يا ماي كل يوم لا يجدل روحي. يلا ابو فيصل. ما شاف يذكرون العوارف شجر ما شاف وعينيك كالبريق زين. انا عينا مايك عينا مايك عينك عينا كالبريق زين ما شاف في الغسيل ضقنا وظل الثمار ويا. لا طيب ماسك والله. يا ابو زينب يا ابي حلوم ماي الغصن ضقنا ما لا وبن سعد يا حسين استوى الحيل استوى الحيل ذا خلي. يلا ابو عقرب. يلا ابو عقرب. شو تسوي ابو عقرب؟ شباب هاي اليوم حناني. اليوم 22/8/2026. حمدان شيخ حمدان شيخ ابو عقرب ومصطفى شيخ كيان. حصريا لدى مؤسسة رائد المحمداوي. هذا اللبن الزين. ها محسن ابو علي. يا ابويا هذا ابو علي يذب شص. يا ابويا شاف الضايع. يلا ابو علي. يلا ابو علي الزعيم. منين اطلع لك؟ علينا وصار زماط قلونا. ها يلا ابو علي الزعيم. بس هاي سمتيات شوينان لو بعد عندك. اي ما وصلت بعد. السلام عليكم ابو علي. جواك الله ابو علي. جاي يصور ابو علي. جاي يصور. شباب اليوم 22/8/2026. شط ديال ابو علي جاي يتصيد. صادفين زعيم وياه جاي نشوف وهسه جاي يصيد جاي. ها متروسي. قربا ابو علي. حق ربك. حيا الله حمدان. حيا الله شيخ حمدان. شو تسوي؟ حيا الله شيخ حمدان. شو تسوي؟ والله شد عندك شد مشاهدين. ما عندك. لا ما اعرف اصور. يلا حمدان. يلا حمدان. التحية الثائر، فأهلا وسهلا بي. يابا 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 يابا، أحلى التحية الليث الغايب. يما يا يما يما يا يما يما يا يما يا يما يا يما يما، بطل النطارة بطلي حبيبة، يما يا يما بطل النطارة يا ابو النور، يا يما لا تنطرين الموسى العريس. وين؟ وين؟ ليش كيف خلنا نصعد؟ وبطليني يا ويا يما مطرين مطريني طالع وما بينها شارع، اليوم اشوفه وما بينها شارع، وصار زمان ابوح عانين وصار زمان. زور وزور. يجونا وصار زمان، يجينا وصار زمان، اسمر يجينا وصار زمان. نزلوا الفراش، شوف نزلوا الفراش. وين مصيفي؟ مصيفي. طب انت يا والله. طب انت يا هواي. راح اطفي. طالب العدولي العلي، يا سريك يا سيم يا رحيم الجاسم المالكي. حياك. انا طب انت يا فلان بالقضية لو طبيت يا ابويا، يا باسم بغيته وانا على حزين، اقول محمد على قاسم النوفل. حصريا لدى مؤسسة رائد المحمداوي، هاتف 07705547555. تابعونا على اليوتيوب والفيسبوك في مؤسسة رائد المحمداوي للإنتاج الفني. على شبابي. يلا، عدنان. يا ياسر ابو الطاهر في الصاوي، ويا طب الدار يا سعود بالقابو، ابوي طب الدار وهو يحب بزار، لا يا يميلي الموت حبني، اقول ابو سيف على حيدر بن جبار، علينا وصار زماض قلوله، يا غازي يا زمان يا ابويا، علينا زماض قلوله، يجينا الغالي ولا تمنعونا، علينا وصار زماض قلوله، يجينا الغالي ولا تمنعونا، علينا وصار احول يا زماض بروحه. حسين.